اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں اشفاق اعوان، میلہ بھائی ضلع مظفر گڑھ، جنت آلی۔ میلہ مالک بھائی شوکت ٹانوری، استاد وسیم بدھ، مجاہد کارلو۔ اے میزبان پارٹی ہوسی، بامقابلہ پارٹی استاد کالو جٹ۔ ݙاند بھائی چوہدری ارشد دا، ݙاند چوہدریاں دا شہزادہ، پارٹی بھائی شوکت ٹانوری۔ ݙاند بھائی غلام سرور بلوچ دا، ݙاند جھولے لال، پارٹی بھائی شوکت ٹانوری۔ ݙاند بھائی کالے خان قصائی دا، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ، مجاہد کارلو۔ ݙاند بھائی طاہر بھٹی دا، چھوٹا لاٹو۔ ݙاند بھائی استاد وسیم بدھ دا۔ ݙاند بھائی مجاہد کارلو دا۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ ݙاند مٹھو۔ ݙاند مور، سوری۔ ݙاند بھائی ملک ندیم کارلو دا۔ ݙاند بھائی ملنگ دا پڑ تے حاضر، پارٹی شوکت ٹانوری۔ ݙاند بھائی سلیمان کارلو دا، پارٹی شوکت ٹانوری، وسیم بدھ، مجاہد کارلو۔ ݙاند بھائی عامر بدھ دا پڑ تے حاضر، ݙاند عامر بدھ دا، پارٹی فوجی مصطفیٰ، عبدالجبار دبئی والا، شوکت ٹانوری، استاد وسیم بدھ۔ ذاتی ملکیتی ݙاند بھائی استاد آصف کارلو دا، پارٹی استاد کالو جٹ۔ ݙاند دا ناں کیا ہے؟ ݙاند دا ناں بھائی دھماکہ۔ ݙاند بھائی توقیر سندیلے دا، پارٹی استاد کالو جٹ، آصف کارلو۔ پارٹی بھائی استاد کالو جٹ۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم آمين. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله. نعرہ حیدری۔ رمضان خان گاجی کوں دستار ݙیندے، شوکت ٹانوری دستار ݙیندے، استاد ادریس لاہوری کوں دستار ݙیندے، شوکت ٹانوری دستار ݙیندے۔ استاد کالو جٹ کوں دستار ݙیندے، پاکستان جٹ، استاد کالو جٹ۔ استاد وسیم بدھ کوں دستار ݙیندے، استاد وسیم بدھ۔ میاں اسحاق بھٹی کوں دستار ݙیندے، آف خان گڑھ۔ شوکت ٹانوری کوں دستار ݙیندے، شوکت ٹانوری، میلے مالک۔ سفیان سومن کوں وی دستار ݙیندے، سفیان سومن۔ میلے دا پہلا جوڑ تلے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ ݙاند مور، پارٹی بھائی فوجی مصطفیٰ اینڈ شوکت ٹانوری، استاد وسیم بدھ، مجاہد کارلو۔ تلے ݙاند بھائی مور آ ڳیا پڑ دا۔ ݙاند بھائی اقبال درزی دا، پارٹی استاد کالو جٹ۔ ݙاند بھائی میاں اسحاق بھٹی دا، خان گڑھ توں۔ ݙاند جگنو، پارٹی استاد کالو جٹ۔ واہ جٹ واہ۔ ادھر ݙاند بھائی سلیمان کارلو دا، پارٹی استاد کالو جٹ۔ ادھر ݙاند بھائی سلیمان کارلو دا۔ السلام علیکم استاد ادریس۔ تیکوں اڄ ثالث ٻلہائے سے۔ تے ݙاند تیݙے کول نسے بھڄویندے، تیݙا پیر کیا تھیا ودے استاد جی؟ ذرا رولا تھیا ودے۔ کوڑکے چ پھسے ہیں۔ ملتانی آکھیا ذرا لاہ چاڑھ۔ اچھا، لاہ چاڑھ، ٹھیک ہے۔ توں ہݨ ثالثی کری آویں۔ انشاءاللہ۔ چنڳی، چنڳی۔ یار ثالثی میں اوں ݙر کیتی، غلط کیتی۔ آخری کیتی، ہݨ یاری آخری کیتی۔ ساکوں ایمان کوڑا کائنی بھائی جان۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، جیڑھی ڳالھ کرے نے تاں ہک آدھا کہیں سݨدے کائنی تے۔ اوکے ہو ڳیا صاحب۔ بھاویں کوئی دھاڑ دھاڑی کرے پنجا ݙاہ والا۔ ٹھیک ہے استاد جی، ٹھیک۔ چھٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ اتے ݙاند بھائی سلیمان کارلو دا۔ تلے سوار وسیم بدھ، اتے سوار اتو کارلو۔ تلے ݙاند مور، اتے ݙاند بھائی سلیمان کارلو دا۔ لڑائی نہ ہونی بھائی۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا ون تھی ڳیا بھائی۔ مبارکاں بھائی عبدالجبار دبئی والا، میلے مالکو تہاکوں مبارکاں، استاد وسیم بدھ، شوکت ٹانوری، فوجی مصطفیٰ مبارک۔ ݙاند بھائی مور۔ زندگی اپݨی بار نہ کر۔ کم بخت میں۔ پترا ہے، حالی ٻال ہیں، پیو نال شر نہ کر، وے پاڳل ہے، تیکوں معاف کیتے، میں شاکا ہاں، ٹر ٹر نہ کر۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ مبارکاں بھائی عبدالجبار دبئی۔ السلام علیکم۔ بھائی عبدالجبار دبئی والا، بھائی سفیان، ݙاند مور جیتݨ جا، پورے میلے مالکاں کوں مبارکاں۔ عبدالجبار دبئی والے کوں خاص طور تے مبارک۔ ݙاند مور جا مبارک۔ بھائی فوجی مصطفیٰ کوں مبارکاں۔ اوکے ہو گیا صاحب، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ اوکے ہو گیا۔ تلے ݙاند بھائی استاد آصف کارلو دا۔ ݙاند دھماکہ بھائی۔ پارٹی بھائی استاد کالو جٹ خان گڑھ توں۔ ݙاند دھماکہ تلے آ ڳیا بھائی۔ شوکت ٹانوری اتے زور لا کے لاویں او۔ تلے ݙاند بھائی دھماکہ استاد آصف کارلو دا۔ پارٹی بھائی استاد کالو جٹ، میاں اسحاق بھٹی۔ اتے بھائی آصف کارلو دا، استاد کالو جٹ the challenge ہے بھائی، شوکت ٹانوری زور لا کے ݙاند جو۔ اتے ݙاند بھائی غلام سرور بلوچ دا، ݙاند جھولے لال، پارٹی بھائی فوجی مصطفیٰ، شوکت ٹانوری، وسیم بود۔ ݙاند بھائی جھولے لال۔ السلام علیکم۔ ویر خیر ہے؟ میلہ چس ݙیسی؟ انشاءاللہ، اوکے ہو گیا سر۔ فوجی صاحب خیر ہے؟ تہاݙا کم بارڈراں دا ہے سائیں۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی آصف کارلو دا، ݙاند دھماکہ۔ اتے ݙاند بھائی سرور بلوچ دا، ݙاند جھولے لال۔ تلے سوار آصف کارلو، اتے سوار نامعلوم۔ تلے ݙاند دھماکہ، اتے ݙاند بھائی جھولے لال۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، ݙاند دھماکہ تے ݙاند جھولے لال دی۔ جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ جو وی ثالثی فیصلہ آندے تہاکوں ݙسینے۔ ثالث استاد ادریس لاہوری ہے پیا، جو وی ثالثی فیصلہ آندے ݙسینے۔ استاد ادریس دی آواز، ثالثی آواز، ݙاند ݙوہیں برابر ہو ڳئے بھائی، ݙوہیں برابر، ݙوہیں۔ ݙاند بھائی جھولے لال تے ݙاند دھماکہ، ثالثی آواز برابر، ݙوہیں پارٹیاں کوں ڈھیر ڈھیر مبارک۔ سرور بلوچ کوں مبارکاں، آصف کارلو کوں مبارکاں۔ ݙاند دھماکہ تے ݙاند بھائی جھولے لال برابر، ثالثی آواز برابر۔ السلام علیکم۔ استاد آصف کارلو، سارے دوستاں کوں ݙاند برابر ہووݨ دیاں مبارکاں۔ دھماکے دا ݙاند شغل چنڳا ݙکھا ڳئے۔ میݙے طرفوں ݙوہائیں پارٹیاں کوں مبارکاں۔ اوکے ہو گیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا آ ڳیا بھائی۔ پارٹی فوجی مصطفیٰ، ݙاند دا ناں چوہدریاں دا شہزادہ۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا، پارٹی فوجی مصطفیٰ، وسیم بود، شوکت ٹانوری۔ السلام علیکم۔ بھائی سرور بلوچ کوں، شوکت ٹانوری کوں، فوجی مصطفیٰ کوں، سارے دوستاں کوں ݙاند جھولے لال برابر ہووݨ دیاں مبارکاں۔ شغل ݙاند چنڳا ݙکھا ڳئے۔ ٹھیک ہے، شام کوں ویڈیو آویسی، یار دوست ݙیکھ گھنسی۔ ثالثی برابر۔ سوار استاد فدا حسین کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ خیر مبارک۔ اوکے ہو گیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اتے ݙاند بھائی میاں اسحاق بھٹی دا۔ ݙاند جگنو، پارٹی استاد کالو جٹ۔ اتے ݙاند بھائی جگنو آ ڳیا بھائی۔ خان گڑھ توں ݙاند جگنو، میاں اسحاق بھٹی دا۔ السلام علیکم۔ ٹانوری صاحب خیر ہے؟ میلہ کروائی کھڑے وے۔ انشاءاللہ اے جوڑ چنڳا بھڄ ڳئے ہک۔ اللہ خیر کرسی، ٻئے وی میں چنڳے بھڄسن۔ ٹھیک ہے، مہربانی۔ میلے دا بھائی ہائی لیول جوڑ چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا، ݙاند دا ناں چوہدریاں دا شہزادہ۔ پارٹی بھائی فوجی مصطفیٰ، استاد وسیم بود، شوکت ٹانوری۔ اتے ݙاند بھائی میاں اسحاق بھٹی دا، ݙاند جگنو، پارٹی استاد کالو جٹ، آصف کارلو۔ چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا، ݙاند چوہدریاں دا شہزادہ۔ اتے ݙاند بھائی میاں اسحاق بھٹی دا۔ تلے سوار وسیم بود، اتے سوار استاد کالو جٹ۔ تلے ݙاند چوہدریاں دا شہزادہ، اتے ݙاند بھائی میاں اسحاق بھٹی دا۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ ون تھی ڳیا بھائی۔ واہ چوہدری ارشد واہ، واہ ٹانوری واہ، مبارکاں بھائی فوجی مصطفیٰ، استاد وسیم بود اینڈ شوکت ٹانوری مبارک۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ۔ استاد جی مبارک، استاد وسیم مبارک۔ واہ چوہدری واہ، لے ڳیا بھائی چوہدری بازی۔ وسیم بدھ، استاد سجو لوہار۔ ݙاند دے اتے عامر بدھ آ ڳیا بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی چوہدری ارشد شوکت بھائی، استاد وسیم، ݙاند بھائی چوہدری نے شہزادے جیتݨ دیاں تہاکوں مبارکاں۔ خیر مبارک۔ تساں ݙو پچھوں چھوڑے، ݙو تہاݙا اڳوں ول جیت ڳئے، تہاکوں ول مبارک۔ ڳولے سے اساں بندے کوں ڳول تے مرے۔ ہائے، ہائے، ہائے۔ فوجی مصطفیٰ کوں مبارکاں۔ ڈھیر ڈھیر مبارکاں فوجی۔ دبئی والے کوں مبارک۔ عبدالجبار دبئی والے کوں، فوجی مصطفیٰ کوں ڈھیر ڈھیر مبارک۔ اوکے ہو گیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ ݙاند بھائی لجپال، سوار سجو لوہار۔ واہ لجپال۔ تلے ݙاند بھائی توقیر سندیلے دا، پارٹی استاد کالو جٹ۔ ݙاند بھائی توقیر سندیلے دا، پارٹی استاد۔ ݙاند بھائی دل جان، پارٹی استاد کالو جٹ، آصف کارلو۔ ݙاند بھائی طاہر بھٹی دا اتے آ ڳیا بھائی۔ ݙاند طاہر بھٹی دا، پارٹی فوجی مصطفیٰ، شوکت ڈامری، وسیم بدھ۔ اتے ݙاند بھائی طاہر بھٹی دا۔ واہ بھٹی واہ۔ طاہر بھٹی دا۔ ݙاند بھائی چھوٹا لاٹو اتے۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ ݙاند مور۔ واہ مور واہ۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی توقیر سندیلے دا، ݙاند دل جان۔ اتے ݙاند بھائی طاہر بھٹی دا، ݙاند لاٹو۔ تلے سوار نامعلوم، اتے سوار استاد صادق کھنڈویا۔ ݙاند بھائی طاہر بھٹی دا۔ ݙاند بھائی طاہر بھٹی دا۔ ون تھی ڳیا بھائی۔ ݙاند طاہر بھٹی دا۔ مبارکاں بھائی استاد صادق۔ مبارکاں بھائی استاد صادق، طاہر بھٹی، فوجی مصطفیٰ اینڈ شوکت ٹامری۔ مبارکاں بھائی ݙاند لاٹو دیاں، واہ لاٹو واہ۔ بھٹی، بھٹی، واہ بھٹی۔ واہ بھٹی، واہ۔ مکمل میلے مالکاں کوں مبارکاں ݙاند لاٹو دیاں۔ بݨدی کھڑی ہے بھائی۔ السلام علیکم۔ بھائی طاہر بھٹی، سارے دوستاں کوں ݙاند چھوٹے لاٹو جیتݨ دیاں مبارکاں۔ مکمل میلے مالکاں کوں مبارکاں۔ اوکے ہو گیا صاحب۔ سلیمان بھائی، سارے دوستاں کوں مبارکاں۔ ٹھیک ہو گیا۔ تابعدار بھائی جان، تہاکوں وی مبارک ہو ڳئی۔ اوکے ہو گیا۔ ڈھولی کوں خاص طور تے مبارکاں سائیں صاحب، تابعدار، مہربانی۔ زندہ باد۔ تلے ݙاند بھائی ندیم کارلو دا۔ پارٹی بھائی شوکت ٹامری، فوجی مصطفیٰ۔ تلے ݙاند ندیم کارلو دا آ ڳیا بھائی۔ پارٹی مجاہد کارلو۔ پارٹی بھائی مجاہد کارلو، فوجی مصطفیٰ۔ السلام علیکم۔ بھائی عامر بدھ استاد۔ نیو انٹری سجو لوہار ݙاند کوں تاں پٹی لائی ہے۔ عامر بدھ دے ݙاند کوں۔ ݙاند بھڄا ٻہوں ہے تے چڑھ ٹٻے ڳئے۔ ٹھیک ہو ڳیا، تہاکوں مبارک ہووے۔ ݙاند سرخاب انشاءاللہ۔ اڳلے میلے جوسوں انشاءاللہ جوڑ نال۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ ݙاند بھائی اقبال درزی دا۔ ݙاند پھل گلاب۔ پارٹی استاد کالو جٹ۔ اتے ݙاند بھائی پھل گلاب آ ڳیا، پھل گلاب اقبال درزی دا۔ پارٹی کالو جٹ، آصف کارلو۔ تلے ݙاند بھائی ندیم کارلو دا۔ پارٹی بھائی شوکت ٹامری، وسیم بدھ۔ السلام علیکم بھائی جان، خیر ہے، ٹھیک ہو؟ ݙاند جھولے لال برابر ہووݨ دیاں تہاکوں مبارکاں۔ ݙاند بڑے بھڄن، ٹھیک ہو ڳیا، مہربانی، شکریہ۔ واہ کارلو واہ۔ صادق کارلو۔ گونے ݙاند دے سابقہ مالک، واہ کارلو واہ۔ او ندیم کارلو دا ہٹیا ڳیا تے اقبال درزی دا ݙاند پھل گلاب آ ڳیا۔ سوار کالو جٹ۔ ݙاند بھائی پھل گلاب۔ ݙاند بھائی پھل گلاب۔ ݙاند بھائی اقبال درزی دا پھل گلاب۔ واہ پھل گلاب، واہ۔ ݙاند بھائی پھل گلاب وین تھی ڳئے۔ واہ سائیں واہ، واہ سائیں۔ واہ کالو جٹ واہ۔ ٹھیک ہو۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لٹدا آیا ݙک۔ واہ واہ۔ چا گھناں میں ݙاتری، کپ گھناں ایندا نک۔ واہ درزی واہ۔ ݙاند بھائی اقبال درزی دا پھل گلاب۔ السلام علیکم۔ بھائی اقبال درزی، استاد کالو۔ ݙاند انہیں آکھیا چیلنج سارا لڳا کھڑے، اتے زور لا کے ݙاند۔ انہیں the challenge ہے تلے دا، ندیم کارلو والے دا۔ تساں اتے ݙاند پھل گلاب جتے، تہاݙا جیت ڳئے، تہاکوں ول مبارک۔ اوکے، اوکے۔ زندہ باد۔ اوکے، اوکے سر، اوکے۔ ݙاند بھائی ذاتی ملکیتی ݙاند استاد وسیم بٹ۔ پٹی تے حاضر سوار سجو لوہار۔ ݙاند بھائی استاد وسیم بٹ the, پٹی تے حاضر سوار وسیم بٹ۔